صنم رائیگانی دا قصہ سݨو۔ آ صنم رائیگانی دا قصہ سݨو، نامکمل جوانی دا قصہ سݨو۔ ہک پراݨا جھاں فوٹو ہے ٻٹوے دے وچ۔ ہک پراݨا جھاں فوٹو ہے ٻٹوے دے وچ، ہک پراݨی نشانی دا قصہ۔ ہک پراݨا جھاں فوٹو ہے ٻٹوے دے وچ، ہک پراݨی نشانی دا قصہ سݨو۔ اور لاش جیندی ہے پکھے تے لڑکی کھڑی۔ لاش جیندی ہے پکھے تے لڑکی کھڑی، آ اوں لڑکی دیوانی دا قصہ سݨو۔ ہائے ہائے، واہ، شیر بہاولپور جی۔ واہ واہ واہ، واہ مشکور صاحب، واہ۔ کہ لاش جیندی ہے پکھے تے لڑکی کھڑی، آ اوں لڑکی دیوانی دا قصہ سݨو۔ ایں مہابے متاں ساݙا بچپن ولے۔ ایں مہابے متاں ساݙا بچپن ولے، کلہے آلی اوں نانی دا قصہ سݨو۔ سݙ کوئی ماروں ولا طور تے چڑھ کرائیں۔ سݙ کوئی ماروں ولا طور تے چڑھ کرائیں، آ ولا لن ترانی دا قصہ سݨو۔ اور ہاں، ہک دیوانی دیوار اچ ہے آہدی کھڑی۔ ہک، زور سے ݙیکھسو شعر، کہ ہک دیوانی دیوار اچ ہے آہدی کھڑی، آؤ ظلِ سبحانی دا قصہ سݨو۔ آ صنم رائیگانی دا قصہ سݨو۔